بابا سنڀال پاڻ کي سنڀال. بابا سنڀاليان ٿو. بابا سڌو ٿي سڌو ٿي پاڻ کي سنڀال اڃا مضبوط ٿي. ابا هيڏانهن سنڀاليان ٿو ته هوڏانهن سنڀال هلي ٿي وڃي، جي هن پاسي ٿو سنڀاليان ته هن پاسي سنڀالي نٿو سگهان، ڪيان ته ڪيان ڇا؟ بابا ائين ٿا ڪيون. ها. هٿ سان تنهنجو وات مان بند ڪيان ٿو. ها. پڳ هيٺ ليمو ڏئي تنهنجي موري بند ڪري ٿو ڇڏيان. اڙي ٻنهي پاسي بند ڪندي ته ساهه ڪٿان کڻندس؟ اهو ٻڌاء، اهو ٻڌاء ته منهنجا ڏچا ڪٿي پهتا؟ ڏچا؟ ڏچا نه بابا، ٻچا، ٻچا. اڙي اهي ٻچا نه ڄڻ ها ته اڄ ڏچا به نه وڌن ها. ابا. بابا، هنن ڏچو ڪونه ڪيو آ، تو واري ڀڳل موريء وڏو ڏچو ڪيو آ. بابا، اسان توکي مرڻ ڪونه ڏينداسين، ڪونه ڏينداسين. جي تون مري وئين ته اسان جا انگل پورا ڪير ڪندو؟ اڙي ابا، هاڻي جوان ٿي آهو، پنهنجا انگل پاڻ پورا ڪجو. هاڻي ڇورا ڪاڏي ويا، پهچندا ڪونه پهچندا؟ ها، نياپو ڪيو آ، ٽيليفون گهمائي آ، اچڻ وارا هوندا. اچن ته سڀني کي سڀ ڪجهه ورهائي ڏيان ته منهنجو سولائيء سان ساهه نڪري ابا. بابا، جيستائين تنهنجو ساهه نڪري، في الحال تون ته منهنجو نور ئي وڃائي ڇڏيو. تون ٿورو رحم ڪر، ظلم ٿو ڪرين، ائين ته نه ڪر. بابا، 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 بابا. ڇا ٿيو؟ ڀائي سڻائي ٿي شرم ڪونه ٿو اچي سڌو ٿي ٿڪا منهنجي بوٿ ۾ ڪرائي ٿي. اڙي لالو اهو مون ناهي ڪيو. باقي؟ اهي بابو آ جيڪو بيوسيء جا بم پيو هڻي. بم پيو ٿو هڻي؟ بابا جيڪڏهن اها خبر هجي ها تو وٽ اهڙا بم پيا آهن پوء دشمن ملڪ تي هلي حملو ڪيون ها. اڙي دشمن پوء مرندا پهريان منهنجو مرڻ ڏسو. منهنجو مطلب آهي ته جي مان مئس نه ته توهان مري ويندو. ڳالهه کي سمجهو ڇو نٿا؟ ان ڪري مون کان جيڪو آهي اهو ورهائي ونڊي وٺو جان ڇڏايو. بابا تون اهڙيون ڳالهيون ڪر هل اسان کي بدحال نه ڪر اسان تنهنجا پٽ آهيون تون رڳو اسان کي مري ڏيکار ابا. مري ڏيکار؟ بابا منهنجي چوڻ جو مطلب مرن تنهنجا دشمن دشمن. هٿ پري ڪر مون ڏي اشارو ٿو ڪرين مان بابي جو دشمن آهيان باقي هي موت بار سڄو ڏينهن ڪم ڪندو آهي. منهنجو نالو نه کڻ نه ته مان مڪ کڻي ڳاٽ ڀڃي وجهندوسانء. اي مان ٿو ڇڙي ڏاٺ نه ڪڍي رکانء. اڙي ٿو ڇڙي ڏاٺون ٿا ڪڍو چريا ٿيا آهيو مان ٻنهي کي ٻڪ ٿو هڻان. اڙي ڇورا اڙي ڇورا سنڀاليو پاڻ کي مرڻ کان اول ئي مون کي ماريندؤ ڇا؟ ٿورو سنڀاليو پاڻ کي هن مهل ئي جهيڙو ٿا ڪيو اڳتي ڇا ڪندو جيڏي مهل مان وراثت ڪندس ته. بابا وراثت ڪري ڏيکارندس هاڻي جلدي وراثت ڪر. جان ڇڏا بس. وراثت ڪري نه. جان ڇڏا بس. هاڻي پهريان پهريان مان ڏيندس پنهنجي پٽ لالوء کي. منهنجو سينيئر آ، سينيئر نه پر ڇا چوندا آهن ان کي؟ وڏو. وڏو وڏو آ پٽ. ائين آ ته تون منهنجو جوان پهريون پهريون پٽ لالو آ. ڏاڍو ڏکو ڄاڻس امان کي وڏا سور ٿيا ڇھ دايون گهرائي وئي ڳوٺ ۾ ها ڇھ دايون پوء به جيڪو آ سو ڪونه پيو ڄمي. بندوق جي ٺڪاء تي ڄائو هوس امان ٻڌائيندي آ. بندوق جي ٺڪاء تي به ڪٿي ڄايو ها گهر ۾ ڌاڙيل آيا ڌاڙيل آيا ماڻهي تي اچي بندوق رکين جيڪو اٿئي ٻاهر ڪڍ ڊڙ تون نڪري پئي. مبارڪ مبارڪ. ته پهريان پهريان مان پنهنجي هن پٽ کي ڏيندس. پٽ، شاهواڻي پاڙي وارا جيڪي 25 بنگلا آهن نه، اهي مان تنهنجي حوالي ٿو نه بابا، اهي گهڻا آهن، هن کي ڏي، هن کي ڏي. نه بابا، مون کي هنن سان گهڻو پيار آهي، ان ڪانوء کي ڏي. نه نه بابا، مون کي ڪجهه به نه کپي، بس. اڙي ڪو سنڀالڻا ته آهن نه بابا، يا ڪاڏي ويندا؟ 25 بنگلا، هل 25 بنگلا تون شاهاڻي پاڙي وارا سنڀالجان، تون بازار وارا جيڪي دڪان آهن نه. شاهي بازار سڄي ها. سڄي شاهي بازار. ها، هيڏا به هيڏا، ها، هي وٺ ٿو، ها، اهي تنهنجا آهن. ها، ها، ها. ۽ ابا، تون جيڪي منظور آباد وارا جيڪي 15 20 گهر آهن نه اهي سڀ تون سنڀالجان ها نه بابا. ابا هو جيڪو سرڪاري پاسي بنگلا آهن بابا. سرڪاري پاسي بنگلا. نه بابا مان نه سنڀاليندس مان ڪجهه به نه سنڀاليندس. ڪجهه ته سنڀال هل تون اهي لالو تون سنڀال. اهي مون کي ڏي ڀلا اهي مان تو. وڏو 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 آ وڏو آ. ها وڏي کي. ٻڌ با هو جيڪو اسٽيشن روڊ وارا دڪان آهن 53 اهي هن کي ڏي قبول. ها اهي ته سنڀال. ٽنگ ۾ سور آ ڪونه پهچي سگهندس. ڪالو ڪالو. اڙي نه بابا نه مون کي ڪجهه به نه ڏجانء مون کي ڪجهه به نه ڏي. سن، هو هن کي ملڪيت ٿو ڏي، هو وري هن ڏي ٽرانسفر ٿو ڪري، هو وري هن کي ٿو ڏي ۽ اسان جي ملڪيت هئي به ٿورڙي، ڪيئن وڙهياسين، ڪيئن تون مون کي ٺوشا پيو هڻين، ڪيئن مان توکي لتون پيو هڻان. پوء به نڀاڳا، ملڪيت جو ڪجهه حصو تون کڻي آئين مون کان. ڇا کنيو مان؟ هيء محبت. هوڏي محبت ڏس، محبت ڏس. هاڻي پڇون ٿا. ڳالهه کي سمجهو ڇورا، ڳالهه کي سمجهو. نه نه بابا اسان تنهنجا پٽ آهيون، اسان کي نه کپن اهي بنگلا. اسان ڪجهه به. اڙي مان قبر ۾ ته ڪونه کڻي ايندس نه پاڻ سان گڏ، ڳالهه کي سمجهو. ڪالو تون نه بابا مون کي ڪجهه به تنهنجو نه کپي، مون کي هڪڙو بنگلو به تنهنجو نه کپي. بابا تون ته دڪان سنڀالي وٺجان يار ائين ڇو ٿو ڪرين. او اسان ته آهيون نه ڀلي اسان جي ڳالهه کي سمجهو ٿا نه ته توهان ٻڌايو ڇا ڪرڻ کپي. بابا اسان کي سمجهه ۾ ڳالهه اچي ٿي اسان پريشان انهي ۾ آهيون ته توهان جي ايڏي پاڻ ۾ محبت آ جو هڪ ٻئي کي بنگلا 25 بنگلا توکي ٿو ڏي تون وٺڻ لاء تيار ڪونهين. ۽ اهي شاهي بازار سڄي هنن کي ٿو ڏي پوء اهي وٺڻ لاء تيار ڪونهي نڀاڳو. ۽ سرڪاري بنگلا هن کي ڏي هو وٺڻ لاء تيار ڪونهي ڪو. يار هي محبت آ محبت آ. ڪمال جي محبت آ. هي اسان جو بابو گذاري پيو ته اسان گڏا گاڏي ٿا وڙهي پياسين پاڻ ۾. هو ته تون وڙهي پئين نه گاڏو ڪاهي وئين مون کي رڳو ٽائر ڏنو هئي نڀاڳا. ته پوء ٽائر به ته ورتو هئي نه مون کان. ۽ هنن جي ڪيڏي پاڻ ۾ محبت آ الله الله اهڙيون محبتون پيدا ڪري سگهي ٿو. اسان جو مسئلو ناهي توهان ڀليا آهيو. اها ڳالهه ناهي جيڪا توهان سمجهو ٿا. اصل ۾ اسان جو پيء کپائيندو آهي اخبارون. ان لاء ٿو چوي ته هڪڙا اسٽيشن روڊ تي اخبارون ڏيندا، ٻيا وري هن شاهاڻي پاري جي دڪانن تي اخبارون ڏيندا. هن ائين نه شاهي بازار ۾ هي ڏيندو اخبارون کپائيندو اسان جو پيء آخري سڪرات ۾ مرڻ وارو آهي نه وصيت ٿو ڪري اسان کي. بابا هڪڙي ڳالهه ٻڌايان؟ لعنت آ توهان جي بقايا زندگيء تي. مان چوان. جو پريشان ٿي ويس. ڇا چئي بابا؟ بابا هڪڙي ڳالهه مون کان وسري وئي. ڪهڙي؟ بابا هن ته توهان کي لعنت هئي نه مان توهان.